هڪ ته سمجهيو نه مون، ٻيو ٻڌايو نه تو. هڪ ته سمجهيو نه مون، ٻيو ٻڌايو نه تو. ۽ ها، ائين ئي اسان جي وچ ۾ هڪ اهڙو فاصلو پيدا ٿي ويو، جنهن کي نه لفظ ختم ڪري سگهيا نه وقت. مان چاهيندو هوس ته تون منهنجي اکين ۾ ڏسي منهنجي دل پڙهي وٺين، پر تون منهنجي اکين ۾ لڪيل ڳوڙها ڏسي به خاموش رهينء. مان هر ڀيري سوچيندو هوس، اڄ توکي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيندس. اڄ چئي ڇڏيندس ته تنهنجي هڪ ننڍڙي بي رخي به منهنجي اندر کي ڪيترو گهاء ڏئي ٿي، ڪيترو ٽوڙي ٿي. پر جڏهن تون سامهون ايندي هئين، منهنجا سڀ لفظ منهنجي چپن تي اچي خاموش ٿي ويندا هئا. ۽ ها، مان رڳو توکي ڏسندو رهندو هوس ۽ تون سمجهندي هئين ته شايد مون وٽ چوڻ لاء ڪجهه به ناهي. ڪاش! تون هڪ ڀيرو پڇين ها، مير! تون ايترو خاموش ڇو آهين؟ ته شايد منهنجي دل جا سڀ دروازا کلي پون ها. مان توکي ٻڌايان ها ته مان راتين جو ننڊ ڇو ڪونه ڪندو آهيان. مان توکي ٻڌايان ها ته تنهنجي هڪ ننڍڙي ڳالهه سڄو ڏينهن منهنجي ذهن ۾ ڇو گونجندي رهندي آهي. مان توکي ٻڌايان ها ته تنهنجي ناراضگي مون لاء عام ناراضگي ناهي. اها منهنجي دل تي لڳندڙ هڪ اهڙي چوٽ آهي، جنهن جو علاج نه ڪڏهن مون کان ٿيو ۽ نه ئي ڪڏهن هو. پر افسوس! هڪ ته سمجهيو نه مون، ٻيو ٻڌايو نه تو. دل پڪي وئين ڪري اوچتو، دير سان پيو پتو. ۽ اسان ٻئي پنهنجي پنهنجي خاموشيء ۾ هارائي ويٺاسين. ۽ ها، ڪڏهن ڪڏهن مان پراڻا خط کوليندو آهيان، تنهنجا لکيل لفظ پڙهندو آهيان. سڀئي سون سريکا سڀ سون سريکا هوندا آهن ۽ سوچيندو آهيان، ڇا واقعي اهو ساڳيو ماڻهو هو جيڪو ڪڏهن منهنجي هڪ پيغام جو انتظار ڪندو هو؟ ڇا واقعي اها ساڳي تون هئين، جنهن جي هڪ مسڪراهٽ منهنجي سڄي ڏينهن جي خوشي هوندي هئي؟ هاڻي ته تنهنجو نالو به اسڪرين تي اچي ٿو ته دل ڌڙڪڻ بدران ڊڄي ٿي. ڊڄي ٿي ته ڪٿي وري ڪو پراڻو درد جاڳي نه پوي. ڪيترو عجيب آهي. جنهن ماڻهوء سان ڳالهائڻ لاء ڪڏهن لفظ گهٽ پئجي ويندا هئا، اڄ ان ئي ماڻهوء لاء دل ۾ هزارين ڳالهيون آهن، پر چپن تي صرف خاموشي آهي. مان توکي الزام به نٿو ڏئي سگهان، شايد غلطي منهنجي هئي. ۽ ها، مان توکي الزام نٿو ڏئي سگهان، شايد غلطي منهنجي هئي، مون سوچيو ته تون منهنجي خاموشي سمجهي ويندينء. ۽ ها، مون سوچيو ته تون منهنجي اکين مان منهنجي دل جو حال پڙهي وٺندينء. مون سوچيو ته محبت ۾ لفظن جي ضرورت نه هوندي آهي، پر شايد مان غلط هئس. ڪڏهن ڪڏهن محبت کي به لفظ گهرجن ٿا ۽ ڪڏهن ڪڏهن ڪنهن کي اهو ٻڌائڻ ضروري هوندو آهي ته تون منهنجي لاء ڪيترو اهم آهين ۽ تون منهنجي لاء تمام گهڻي اهم آهين پر مان چئي نه سگهيس ۽ تون سمجهي نه سگهين. اڄ به جڏهن رات گهري ٿيندي آهي سڀ ماڻهو سمهي ويندا آهن شهرن جون روشنيون ماٺ ٿي وينديون آهن تڏهن منهنجي ڪمري ۾ رڳو هڪ ئي شيء جاڳندي آهي اها جاڳندي آهي ته تنهنجي ياد جاڳندي آهي. ۽ ها، مان اکين تي هٿ رکي سوچيندو آهيان، جيڪڏهن مان ان ڏينهن توکي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيان ها ته ته ڇا تون مون وٽ رڪين ها؟ ڇا تون منهنجو ساٿ ڏين ها؟ ڇا تون منهنجو هٿ پڪڙي چئين ها، مير، مان توکي اڪيلو ڪڏهن به ڪونه ڇڏينديس؟ يا پوء تون تڏهن به هلي وڃين ها؟ منهنجو ساٿ ڇڏي ڪري؟ هن سوال جو جواب شايد مون کي ڪڏهن نه ملندو، ڇو ته ڪجهه سوال زندگي سان گڏ دفن ٿي ويندا آهن ۽ ڪجهه ماڻهو ماڻهن کان پري ٿي وڃڻ کان پوء به دل کان ڪڏهن به پري ناهن ٿيندا. تون به انهن مان هڪ آهين. مان توکي وسارڻ جي ڪوشش ڪندو آهيان، پر هر ڪوشش کان پوء تنهنجي ياد اڳ کان وڌيڪ ويجهو اچي بيهندي آهي. مان پاڻ کي سمجهائيندو آهيان، هاڻي بس ڪر، اڳتي وڌ. پر دل چوي ٿي، جنهن کي دل سان چاهيو هجي، ان کي ڪيئن وساري سگهجي ٿو؟ ۽ ها، ڪڏهن ڪڏهن دل ڪندي آهي ته توکي هڪ آخري پيغام لکان، آخري ميسيج لکان، رڳو ايترو لکان، مان توسان ناراض ناهيان. بس ٿڪجي پيو آهيان پنهنجي دل کي سمجهائيندي سمجهائيندي محبوب سائين پر پوء هٿ رڪي وڃن ٿا سوچيان ٿو. جيڪڏهن جواب نه آيو ته پوء ۽ جيڪڏهن جواب آيو ته به شايد هاڻي اڳ جهڙو ڪجهه نه هوندو. تنهن ڪري مان خاموش رهڻ کي ئي بهتر سمجهان ٿو. ڇو ته ڪڏهن ڪڏهن ماڻهوء کي جواب کان وڌيڪ پنهنجي دل جي عزت بچائڻي هوندي آهي. پر هڪ ڳالهه اڄ به دل ۾ آهي. جيڪڏهن ڪڏهن زندگي توکي منهنجي سامهون ٻيهر آڻي بيهاري ته مان توکان ڪا به شڪايت نه ڪندس، نه پڇندس ته تون ڇو وئي هئين مون کي ڇڏي، نه پڇندس ته مون کي ڇو نه سمجهي سگهين. مان رڳو هڪ ڀيرو تنهنجي اکين ۾ ڏسندس ۽ شايد منهنجون اکيون ئي توکي اهو سڀ ٻڌائي ڇڏين جيڪو مان سڄي زندگي چئي نه سگهيس. هڪ ته سمجهيو نه مون. ٻيو ٻڌايو نه تو. بس شايد اسان جي ڪهاڻي جي سڄي درد جي ڪهاڻي ئي ايتري آهي. نه تون منهنجو درد سمجهي سگهين، نه مان پنهنجي محبت بيان ڪري سگهيس ۽ وقت اسان ٻنهي کي هڪ اهڙي موڙ تي آڻي بيهاريو، جتي تون پنهنجي رستي تي هلي وئين ۽ مان اڄ به اتي ئي بيٺو آهيان. تنهنجي وڃڻ کان پوء پنهنجي ئي سوالن سان، پنهنجين ئي يادن سان ۽ هڪ اهڙي محبت سان جنهن کي حاصل ڪرڻ جي قسمت نه هئي پر وسارڻ جي طاقت به ناهي. شايد تون ڪڏهن نه ڄاڻندينء ته تنهنجي وڃڻ کان پوء به ڪنهن هڪ دل ۾ تنهنجو نالو ساڳي طرح زنده رهيو ۽ شايد مان به ڪڏهن توکي اهو نه ٻڌائي سگهندس ته مان توکي ڪيترو چاهيندو هوس، ڇو ته هڪ ته سمجهيو نه مون ۽ ٻيو ٻڌايو نه تو.